لا يحل لك النساء من بعد ولا أن تبدل بهن من أزواج ولو أعجبك حسنهن إلا ما ملكت يمينك وكان الله على كل شيء رقيبا۔ حلال نہ انت پہ تو ایدگہ جنین چہ اشان و رند و نا اے حلال انت کہ آیاں مٹ بکنئے گوں ایدگہ جنیناں، توری آیانی زیب و زینت ترا دوست بہ بیت، بلے مولد ابید انت و اللہ ہر چیز سرا زبر نگہبانی کنوکیں۔ وہدے کہ آیت تخییر نازل بیت کہ آئی تہا واجہ وتی لوگ بانکا گچینی دات کہ منا زیرت یا دنیایا، گڑا آیاں گوشت کہ ما ترا گچین کنیں و ترا زیریں۔ گڑا اللہ ءَ واجہ ءَ منع کت کہ بید ءَ اے جنیناں کہ ہنی تئی لوگایاں، نی دگہ جنین گپت نہ کنئے۔ و چیزے ءِ گوشگ ہمشیں کہ پدا واجہ ءَ گچینی دیگ بیت کہ دگہ جنین گپت کنئے، بلے واجہ ءَ دگہ جنین نہ گپت۔ الطبری۔ بزاں مولد ہرچی کہ تئی دل بلوٹیت تو داشت کنئے۔